حضرت حکیم صاحب فرماون درس عبرت ہے چشمِ عنادل کس طرح غم ہے نم سے خزاں میں. حضرت فرماون کہ یہ بلبل بہارس مز باغس مز سوش پوشن مز تج بنا پن آشیانہ اول بنون کلین پہ سبزار اس نا حض یہ خوش آسان صبح چہچاو فرمو کیا ٹائم گسان موسم خزا آو پتہ جڑک موسم آو ووت ہوک کل تہ پن تہ موکلو امس یہ اول وسط یس نا حض یہ ودان یہ دپان یت کیا گو. حضرت حکیم صاحب اختر صاحب فرماون کہ امس بلبل نادانس پائی کہ یت میس یت باغس یہ سبزار مکلی روزن یتھے کتھے پہ انسانس پائی شاید کہ یہ دمخم روز سانہ زندگی ہند یہ مالج کثرت یہ فخریہ سوری چیز روز فرمان ملک موت آو تو گو سوری خزاس مز خزاس مز.